ڪيڏي ته خلق اچي وئي آ. الله قناعتون لڳي. الله برڪت ڏي. ڀيڙي وار گهوٽ الله تنهنجي عمر ۾ برڪت ڏي. دعا ڪيو الله هن جي نڪاح کي عرش تي قبول فرمائي. گهوٽ ڪنوار اهو جوڙو اٿو جنهن کي مٺي محمد جي دعا ٿيل آ. ڏاڍيان نٿا چئو سبحان زور سان. حضور جي هر ادا نرالي آ. توکي پگهر اچي نه ڌپ. حضور کي پسينو اچي ته عطر جي خوشبو. عاشق رسول ڏاڏيان تون ڳالهائين ته وات مان ٿڪون نڪرن نبي ڪلام ڪري ته نور جون لاٽون. تون اشارو ڪري ماڻهو بجو سمجهي وڙهي پون. محمد اشارو ڪري چنڊ ٻه ٽڪرا ٿي ڪري پوي. حضور جي هر ادا نه. خدا جو قسم اسان ننڊ ڪيو نه وڌو چٽ پر سهڻو بلال سائين ٿو فرمائي مان بانگ ڏني نبي سائين آيا آيل ئي پيا مسجد ۾ سنت پڙهي اک لڳي وئي ننڊ وٺي وئي جماعت اچي وئي مون چيو يا رسول الله الصلوة حاضر نماز جو ٽائيم ٿي ويو آهي سائين جن اٿيا سڌا مصلي تي نماز پڙهايون سلام مرايون مون چيو سائين توهان ننڊ پيا آهيو توهان وضو ڪونه ڪيو پاڻ فرمايو بلال توهان جي ننڊ ٻي آ محمد جي ننڊ ٻي آ. ڏاڏيان ڇو نه ٿا چئو سبحان زور سان محمد جا عاشق ٻئي هٿ بلند ڪري چئو ٻئي هٿ بلند يا رسول الله توهان جي ننڊ ڪهڙي آ پاڻ فرمايو تنام عيناي ولا ينام قلبي منهنجون اکيون ننڊ ڪنديون هن دل رب جو ذڪر ڪندي گريٽ جو آفيسر ٿيندس ها پر پهريون حافظ ٿيندس. الله اڪبر حضور جي هر ادا نرالي آ. تون به ماء جي پيٽ ۾ رهيو آن مان به رهيو آن نبي سائين به رهيا ڏينهن رات جو فرق اسان ماء جي پيٽ ۾ ذري هيڏي پستيون ذري هيڏي پستيون جهڙو ڪرڪيٽ بيٺو کيڏي حرام جو ماء کي سمهڻ ڏيو پر امان ٿي فرمائي حضور منهنجي پيٽ ۾ آيا اوڳرائي ڏيان ته عطر جي خوشبو. پٿر تي قدم رکان ته پٿر اٺو بڻجي، مان جبلن ۾ ٻڪريون چاريان، پٿرن مان آواز، بشريٰ لڪ يا آمنه فانڪ حملت بسيد الاولين والآخرين واذا ولدت سميه محمدا، آمنه تنهنجي پيٽ ۾ جيڪو ٻچو آ اهو عرشن جو سردار، فرشن جو سردار، نورن جو سردار، نارين جو سردار، بشرن جو سردار، آمنه واذا ولدت اهو ٻچو ڄمئي نه ان جو نالو ئي محمد رکجان. ڏاڏيان نه ٿا جو سبحان. ان جي ڪري ٻچو ڄمي ته نالو ڀلو. ماشاءالله هي نالو ڀلو. هن جا نالا ڪيڏا ڀلا آهن گهوٽ نويد احمد يا محمد نويد محمد نويد. وري پٽڪو به ٻڌو اٿئي. توهان جا گهوٽ ڀلا آهن. پٽڪو هجي، سنڌي ٽوپي هجي، اجرڪ ڪلهن ۾. اسان ڏي حيدرآباد وري موڙ ٻڌندا گهوٽ کي جهڙو مارڻو ڍڳو پڙيء تي ڪاهيو. هي گهوٽ ڀلو آ. الله اڪبر. الله اندازو نالو ڀلو پيء جو نالو ڪيڏو ڀلو اٿس علي گوهر نالا ڀلا رکو اسان سنڌين جا نالا ڪرڙ ڪانڊيرو ڊوهه اڪ چاچو ليمو ليمو به نالو آ وٺ ته واتو ئي پاڻي خود جيڪي گهوٽڪي جي مهاجرن کي نٿا وٺڻ اچن اهي ملائڪن کي قيامت ۾ ڪٿان وٺڻ ايندا.